اسٽيج تي چونڪه علماء ڪرام موجود آهن، مان هڪڙي نعت پڙهندس، ان کان بعد ۾ انشاء الله هڪڙي ٻي آخري نعت پڙهي ڪري اوهان کان اجازت وٺندس. سڀ دوست ملي ڪري درود شريف پڙهن، اللهم صل علي محمد وعلي آل محمد. سبحان الله سبحان الله سبحان الله. کلي ڀاڳ جي ڪر. مديني وڃان مان. سبحان الله بلند آواز سان سبحان الله. کلي ڀاڳ جي ڪر مديني وڃان مان محمد جو روضو اکين سان ڏسان مان کلي ڀاڳ جي ڪر مديني وڃان مان محمد جو روضو اکين سان ڏسان مان. مديني وڃڻ جي وڏي آرزو آ، مديني رهڻ ۾ وڏي آبرو آ. مديني وڃڻ جي وڏي آرزو آ، مديني رهڻ ۾ وڏي آبرو آ، وڏي آبرو آ. اتي ئي رهان ۽ اتي ئي رهان ۽ اتي ئي مران مان محمد جو روضو اکين سان ڏسان مان کلي ڀاڳ جي ڪر مديني وڃان مان محمد جو روضو اکين سان ڏسان مان. مدينو ڏٺم پر لٿم سڪ نه ڪائي، انهيء سان اڃا ڀي ٿيم سڪ سوائي. چو سبحان الله. سائين مان جڏهن مديني ويو هوس نه 2017 ۾، پوء مان ان نيت سان ويو هوس ته بابا هاڻي وڃان ٿو، وري ٻيهر وڃان الائي نه وڃان، ڪهڙي خبر ٻيهر مون کي موقعو ملي يا نه ملي. هاڻي مان ويندس وڃي ڪري جيڪا به سڪ آهي اهو وڃي ڪري هڪ دفعي ۾ سڪ لاهي ايندس. سو ويو ته ائين، پر اتي جڏهن ويم ته پوء مامرو ان جي وري برعڪس ٿي ويو. سڪ لٿي ته ڪونه پر ڪشش ۽ تڙپ اڃا وڌي وئي. اها تڙپ جيڪا ڏسڻ کان پوء هوندي آهي، منهنجي خيال ۾ ڏسڻ کان پهريان اها شيء ناهي. انهيء ڳالهه کي شاعر پنهنجي شعر ۾ بيان ڪري ٿو. مدينو ڏٺم پر لٿم سڪ نه ڪائي، ڏسڻ سان اڃا ڀي ٿيم سڪ سوائي. مدينو ڏٺم پر لٿم سڪ نه ڪائي، ڏسڻ سان اڃا ڀي ٿيم سڪ سوائي، ٿيم سڪ سوائي. گهري دل ٿي فورن، گهري دل ٿي فورن اڏامي وڃان مان محمد جو روضو اکين سان ڏسان مان کلي ڀاڳ. باغ جي ڪران مديني وڃان مان محمد جو روضو اکين سان ڏسان مان. خدا شل مديني ڏي واڳون ورائي اهي گل بخاري جون آسون پڄائي. خدا شل مديني ڏي واڳون ورائي اهي گل بخاري جون آسون پڄائي جون آسون پڄائي وڃي پوء واپس وڃي پوء واپس نه موٽي اچان مان محمد جو روضو اکين سان ڏسان مان کلي باغ جي ڪر کلي باغ جي ڪر مديني وڃان مان محمد جو روضو اکين سان ڏسان مان محمد جو روضو اکين سان ڏسان.